السلام علیکم ویورز، میں تہاݙا دوست علی باقر۔ امید کریندے ہیں تساں بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ اے ویڈیو ذرا مختلف ہووݨ والی ہے، او اے کہ اساں اپݨے چینل دیسی ولاگ دا ناں چینج کر کے علی باقر ولاگ دے ناں نال رکھݨا چاہندے ہیں۔ کافی سارے ویورز اور دوستیں دی فرمائش اور شکایت دی وجہ توں اساں اپݨے چینل دیسی ولاگ دا ناں تبدیل کریندے پئے ہیں۔ اساں اپݨے ویورز اور دوستیں دے اعتراضات تہاݙے سامݨے رکھݨا چاہسوں۔ انہاں دے وچوں ہک پہلا اعتراض، مین اعتراض اے ہے کہ ساݙے دوستیں آکھے بھئی تہاݙا چینل سرچ لسٹ which نہیں آندا، کیونکہ دیسی ولاگ دے ناں نال یوٹیوب تے پہلے توں کئی چینل موجود ہن۔ اور فرینڈز، ݙوجھی وجہ اے ہے کہ اساں اپݨے جیڑھی نویں ویڈیو اپلوڈ کریندے ہیں، ساݙے کئی فرینڈز نے اعتراض ݙتے کہ تہاݙا نویں اپلوڈ تھیوݨ والی ویڈیو یوٹیوب دے سرچ لسٹ which نہیں آندی۔ امید کریندے ہیں فرینڈز، تہاکوں ساݙے چینل دا ناں بہت پسند آسی۔ ساݙی حوصلہ افزائی واسطے ساݙے چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو اور بیل آئیکن ضرور دبا ݙیسو۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔